الصهيون. الحضارة في الماكلة عندنا fourchette, couteau, cuillère. انتم راكم تاكلوا بيديكم خريتوا في رجلاوي. يا الرجلاوي، على بالي بلا ما تقوليها لي توحشيني. توحشتك، أم يحوسوا عليك في الديوان باش تشطح. شطاح؟ ايه تشطح. شوف الرجال تتفرج انت في المسلسل، ها يقولها تقبريني. هذاك مرته لبنانية ومحلات، انت تقتليني مش تقبريني. انا ما اللي ضربك بعين يا بنتي، راكي دايرة كي الماريو ساعات كي تمشي، انا ما على باليش اذا راكي جاية ولا راكي رايحة. كثر خيرك، المهم انا والخلوة على بالنا اللي راني رايحة والله الجاية. المشحاح، قسمت لك غير عشت مع المشحاح يا ربك. قرنيط يا وقرنيطة يا وقرنيط، هي ليلي ليليا وهي ليلي ليليا يا وقرنيط.